پار، پوء ڀلي مار. ايئن نه، ايئن نه مولا مدينو ڏيکار، پوء ڀلي مار. لهن اجاڳا اکڙين جا. سهڻي عثمان ذوالنورين جي خلافت جو وقت آ. اچ ته مان توکي ٻڌايان مؤمن ڪيئن ڏسندو آ، فرقان ڇا کي چئبو آ، فراست ڇا کي چئبي آ. سهڻو عثمان ذوالنورين جي خلافت جو وقت آ. هڪڙو ماڻهو بازار مان لنگهيو آ، بازار مان. جيڏي مهل اهو بازار مان لنگهيو ته هڪڙي عورت وڃي رهي آ. ان ماڻهوء ان عورت کي چتائي ڪري نهاريو، چتائي، ۽ ان کي چڱي طرح ڏٺائي. ان کي ڏسڻ کان پوء عورت هلي وئي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه جي خدمت ۾ اهو ماڻهو جنهن عورت کي هڪ دفعو نهاريو هيو، اهو ماڻهو اچي ڪري سهڻي عثمان غنيء وٽ پهتو آ. هيڏانهن نهارجان. جيئن جو حضرت عثمان ان ڏي نهاريو، سهڻي عثمان هن کي ڏسڻ سان فرمايو آ، ڇا ٿيو آ ماڻهن کي جو اسان جي ڪچهريء ۾ اچن ٿا پر انهن جي اکين ۾ زنا جو اثر موجود آ. جيڏي مهل حضرت عثمان ائين فرمايو، اهو ماڻهو ڏڪي ويو ته مان عورت کي ڏٺو آ. منهنجو محبوب فرمائيندو آ، العين تزني، جيڪا اک آ اها به زنا ڪندي آ، معنيٰ پرائي عورت کي تون ڏسندو آ اها به زنا آ. حضرت عثمان جيڏي مهل فرمايو، ڇا ٿيو آ ماڻهن کي جو اسان وٽ اچن ٿا، انهن جي اکين مان زنا ٿي ٽمي، زنا اکين مان خبر پوي ٿي. ان ماڻهو ڏڪي ڪري عرض ڪيو، او سهڻا عثمان! نبوت جو در ته بند ٿي ويو آ، وحي جو در ته بند ٿي ويو آ، توکي ڪنهن ٻڌايو ته مان بازار ۾ عورت کي ڏٺو آ، واقعي منهنجي اکين زنا ڪئي آ ۽ انهن جي خبر تون هتي ويٺي ڪيئن ٿو عطا فرمائين؟ حضرت عثمان غنيء فرمايو آ، اڙي ادا تو ٻڌو ڪونهي منهنجو محبوب فرمائيندو آ، اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله الله تبارڪ و تعالي جي حبيب فرمايو آ ته مؤمن جي فراست ۽ فرقان کان ڊڄندا ڪيو ڇو ته ظاهر ۾ اکيون محمد راشد روضي ڌڻيء جون هونديون هن باور منهنجو مٺڙو رب ذوالجلال ان ۾ رکندو. تون ٿو پڇين مون کان ته اهو توکي ڪيئن خبر پئي؟